تربت ءِ دمگ میرانی ڈیم کراس لوڈی جاہ ءَ تیل بردار گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ پد گاڑی آسمان پتاتگ۔ بنشون ءِ ردا ویل ءَ ڈرائیور ءُ کلینڈر رکتگ اَنت۔ ضلع گھوٹکی ءِ کچہ ءِ دمگ ءَ جاگیرانی ءُ لولالئی قبائل ءِ نیام ءَ کوھنیں دژمنی ءِ سبب جنگ ءُ چوپ بوتگ، چرشی ءَ پنچ مردم بیران۔ پولیس ءِ ردا ویل کچو بنڈی دو تھانہ ءِ حد ءُ بند ءَ پیش اتکگ، ہمودا کہ دوئیں قبائل ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ کراچی ءَ بوری برادری مروچی عید الفطر مذہبی جوش ءُ جذبہ ءَ گوں برجم دارگ ءَ۔ عید الفطر ءِ درستاں چہ مزنیں اجتماع کراچی ءِ دمگ صدر ءِ طاہری مسیت ءَ بیتگ کہ مزنیں کچ ءَ بوری جماعت ءَ چہ سیادی داروکیں مردماں نماز عید ادا کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بازیں قانون سازی ءِ گامگیج ءِ منظوری داتگ۔ آئی ءَ گوں تقرری، سول اعزازات ءِ منظوری، سزا ءِ ہاسیں کمی ہم ہوار اَنت۔ ایوان صدر ءَ چہ شنگ بوتگیں جارک ءِ ردا منظور بوتگیں قانون سازی گامگیج ءَ پاکستانی شہریت ترمیمی بل 2026، اخباری ملازمین شرائط ملازمت ترمیمی بل 2026، زکوٰۃ و عشرہ ترمیمی بل، نیشنل آرکائیو پاکستان نام و علامت ترمیمی بل 2026 ہوار اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار افغانستان ناشرکارانی ہلاپ پاکستان ءِ کاروائی سرا بھارتی وزارت خارجہ ءِ بیان بے بن، گمراہ کن ءُ غیر مناسب قرار دیان ءَ رد کتگ۔ ربالکار ءِ ردا افغانستان ءِ سرزمین ءَ چہ بھارتی سرپرستی ءَ پاکستان ءِ ہلاپ ناشرکاری کاروائی برجاہ اِنت۔ حیدرآباد ءَ ہور ءَ پد شہر ءِ جھلیں دمگ آپ ءَ گپتگ اَنت، 400 فیڈر ٹرپ دیگ ءَ چہ لین ءِ فراہمی معطل۔ مکلی، ٹھٹہ ءُ کشگور ءَ طوفان ہور ہم بوتگ۔ پاکستان ءَ شوال 1447 ہجری ءِ چاند چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی دیوان مروچی بیت۔ دیوان کمیٹی ارکان ابید محکمہ موسمیات ءِ نمائندہ ہم ساڑی باں۔ کراچی ءِ دمگ لیاری گلستان کالونی ءَ کوئلہ گدام ءِ نزیک طوفانی ہور ءَ چہ یک ماڑی ءِ بارے کش ءِ دو منزلہ مکان ءِ سرا کپتگ۔ ہالانی ردا ویل ءِ وہد ءَ لوگ ءِ جاہمنند موجود نہ بوتگ ءُ چرشی سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ کراچی ءِ بلدیہ ٹاؤن ءِ دمگ سجن گوٹھ ءَ طوفانی گوات ءَ چہ یک دیوالی کپتگ۔ چرشی سبب ءَ 13 مردم بیران بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ پد کمکی ٹیم زوت ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ملبہ ءِ چیر ءَ چہ مردمے کشتگ۔ تربت شہر ءَ گرند گروک ءَ ہوار ترندیں ہور ریکارڈ بوتگ۔ چرشی سبب ءَ کور ءُ شیپاں ہار کتگ۔ حب ءُ آئی ءِ کشگری دمگ ءَ تیز گوات ءِ ہمراہی ءَ ترندیں ہور بندات بیتگ۔ چرشی سبب ءَ جھلیں دمگ آپ ءَ گپتگ ءُ مہلوک جیڑہانی آماچ اَنت۔ بنشون ءِ ردا ساکران ءِ دمگ ءَ تیز گوات ءِ سبب ءَ لین ءِ کھمبہ کپتگ اَنت۔ آپریشن غضب للحق ءِ درچ ءَ افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ ہلاپ پاک فوج ءِ مؤثر کاروائی برجاہ اِنت۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاکستان ءُ افغانستان ءِ سیمسر ءِ دمگاں کاروائی ءَ مزنیں ارش ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، سرکار عید الفطر ءِ درگت ءَ وتی نیمگ ءَ ءُ اسلامی ءِ برادر ملکانی گوشگ ءِ سرا افغانستان ءَ ناشرکاری ءِ ہلاپ برجاہ آپریشن غضب للحق 5 روچ داں ادارکی داشتگ۔ ترندیں میزائل ارش، اسرائیل ءِ بازیں دمگ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ترک میڈیا ءِ ردا اسرائیل ءِ دفاعی نظام آئرن ڈوم گیشتر میزائل دارگ بے سوب اِنت۔ تل ابیب ءَ ترندیں تراک بوتگ، شہر ءِ بازیں دمگاں آس لگتگ۔ صدر ٹرمپ ءَ کیوبا ءِ بابت ءَ یک آڑوکی منصوبہ انڈیا داتگ، گوشتگ جزیرہ ءِ بابت ءَ ہرچی بلوٹ ایت کت کنیں۔ امریکہ کیوبا ءِ سروکانی سرا دباؤ گیش کنگ ءَ اِنت۔ امریکی صدر وائٹ ہاؤس ءَ تران کنان ءَ گوشتگ، من ءَ یقین اِنت من کیوبا ءِ سنبھالگ ءِ اعزاز حاصل کناں۔